إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق والرواق والإدام الملئ وتواصوا بالصبر والرأوص والإدام الملئ. أكيد ابن قيم رحمه الله آياتنا الرا نمني جرينا كان الدنيا خيستي فرسنتي شنتم إفيو جراتي فرسنتي شنتم إمو نماب جراتان إراه بناجي نماب جراتان جون نما تجاجلو نما فيدو جراتان جون أمني فرسنتي شنتم عادي يوني في ganama aduun baadumra hanga galagalagaltutti amruma addunyaa keeti homa dhuunfaa keeti homa maatii keetii qofa yoo jiraachaa jira yoo oofaa jiraatte faqad khaalafta manhaja sharci adeemsa shariaadha seera rabbiin subxaanahu watacaala irran dhukaaye kana faallesite jirta. Laakin namaa jiraacho jechuun akkami imma abeenya keeti innama bira dhaabbatta wa imma beekumsa keeti innama bira dhaabbatta wa imma aangoo qabduu waan gaarii dalaytetti innama nyaattu nama bira dhaabbatta nama fayyadu jechuun nama tajaajilu jechuun nama dura ba'anii waa himuu qofaa miti waa hedduun nama dura dhaabbatan waa hedduun nama tajaajilan duuba akka Hasan ibn Ali ibn Hasan takka qabeenya qabduun nama bira dhaabbatee gaafa duute wanni sun hoggaa nama irraa cite isa ta'uu namni faabeya fa'idan duuba akki jaan ulamaa'in islaamaa hayaata addunyaa kana keessatti ilma namaati miti uumamnummaan kunuu if qofaaf hin dhaabbanne jeen nama biroo fayyaduufi jeen البحر لا يشرب من نفسه والشمس لا تضيء نفسها بشام بحراك وفي في النقن ما ترالوغا بومبا هوغاني في بافت في النقن ما ترالوغا وكذلك عدو نفتتون في نفت نوفي فجرت دوما هوغا يسين نور الام تنور الام تجنن من اجل دوما هوغا يسين نوبات مو عدو نوبات جنن جبانا دوما يسين جران يسين ربي سوما نوبره isirraa biqiltoonni ifa fudhatanii achirraa nyaata nuu bilcheessa nutillee isif fayyadamne isitti uwwifanne qalamni ifiif hin barreessu nama birootiif barreessa waraqaan ifii qabatee hin taa'u namaaf kenna achirraa na dubbisa jechuuf namaa kenna uumamuma addunyaa kana keessattuu wanni mataa ifiitii uumame takka hin jiru jettu manni ifiif hin jiraatu namaa keessa jiraata maskiinni kun ofii akka akka taa'u nuutu keessatti cibaadaa godhatu fayyidan manhajni seerri uumamaatu wanni takka akka ifiif hin jiraanne kenna jechuudha. Faayidaan ilmi namaa kanama tahe namaaf jiraachuun tajaajila namaatiif dhaabbatuun diiniin nama yaamuun waan danda'uun nama gargaaruun haadha waajibul jamiicii dirqama nama hundaati kuni dirqama nama hundaati. Sahaabaan rasuulaa ridwaanullaahi alayhim hoggaa dura dhufanii amantaa islaamaa qabatan hoggaa bareedumina islaamummaa kana hoggaan ifii argan wanni dura isaan ifitti himan bareedumina islaamummaa ta'ii fi garri kana namaan gahuu qabnaadha ifitti himan Ufayl ibnu Camrii guyyaa kaan hoggaa dhufee islaama rasuula biratti ka islaama'ee guyyuma takkaa lamallee hin turin kamaalummaa islaamummarrallee hedduun barin hanguma bare kana ummata kiyyatti geessuu qaba jee dhaqee dacwaa itti godhe ummata isaa hoggaa dacwaa itti godhe ummanni amantaa irraa hin fudhanne ni dallane bare amantaa bareedduu kana akkamitti ummanni narraa fudhachuu dhaban jedhee dallanee dhufee rasuula sallallahu alayhi wasallam itti hime yaa rasuula rabbii dawsi amanuu diddee yaa rasuula ummata kana abaari jedheen rasuulli alayhi salaatu wasalaam allaahumma hdi dawsa wa'ati bihim jamiica yaa rabbi ummata dawsii gosa dhufeylii kana naa qajeelchi isaan hunda haala islaamummaa qabatanii yaa rabbi fiddi jedhee rasuulli alayhi salaatu wasalaam ashrafulkhalqi du'aa itti galan وكان بالمؤمنين رحيما رسول الله عليه الصلاة والسلام لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم نرى نوريفة رسول الله عليه الصلاة والسلام أنا أولى يا رسول الله عليه الصلاة والسلام لبوا مؤمنات أفرع أنا جلسين اتعانا يا رسول الله عليه الصلاة والسلام أكم الجنان من ترك مالا فلورثته نملك أبين يتقديس والرئيس دالو ترالالا ومن ترك دينا نمني ديني دي سمو نر جرتناد ديني سن الراخبر يا رسول الله عليه الصلاة والسلام قاب سلاك أبين يهدون قمني ديني إر جرتي جاء قاب رسول الله عليه الصلاة والسلام إرقى أبين يهورتي ديني إر جرتي جاء هقا قابتي قاب هين قمني سن الراخبر جاء إرقى قباتي مو رسول الله عفيف الراخبر أني لبوتي سن إسن الدعانو نمني قبين يديسي ورادارو تفراتو الرادالة نمن مودين ليس أنا ترى خبر يا رسول الله عليه الصلاة والسلام فإذا رسولي وكان بالمؤمنين رحيما
هدونا ما مر رفض رسول الله عليه الصلاة والسلام عزيز عليه ما عنتم إنكموك إن ينفر حريص عليكم بالمؤمنين رؤوف الرحيم بالمؤمنين رؤوف الرحيم هدوم رفض من توت رسول الله عليه الصلاة والسلام أدير إساء أبي طالب الرسول الله عليه الصلاة والسلام لأستغفرن لك ما لم أنهى عنك وأنصر راهن دوركمين إن على رمز خد يجوني الرسول عليه الصلاة والسلام من شدة رعفته ورحمته هدو إذا مر رفته إساء الرأي فإذا اندوبة سنبود رسول الله عليه الصلاة والسلام دعاء لسانك إبلمته أكسمت أمني دوسي كجيلته فإذا طفيل بن عمري أول ما دفئ إسلام ما قبته والندر كم من الرجل والندر كم من الرجل بيد من عمنتا إسلاما تنك أبوتنا أمتك هي بران جهو رجل عمل دلوقتي. فإذا الهداية أجل مني طولني يبدأ من أنفسنا نبرا يقل دوبا نمني في قتل دوبا نملك أجل جدندا نمني في طول نملك طول جدندا نمني في سر نملك سر جدندا ولا تجعلنا فتنة للقوم الظالمين دعائي أمني من توتا خلدا كيست ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين يا ربي أمة نبوء في مين الرد فتنة ننظر الجد أمة ظالم توتا أمة كافر توتا الرد يا ربي فتنة ننظر الجد أمة الرفتنة تهون أكم يوني في بريد مني أمنتان الرهن تلنكم يوني في دومنا ومسلمات عني بكر فكا أن الأبا وجين فكا أن دلين خبروا لي أمنتان إسلاما أكان ما جدتوا الرهبة من دوم فإذا دوبا دين إنما يامون قدتاني هجيني دوبا علم نما إردو ونما دانو جتكي وصمتين هجي خيم مدالت فإذا دوبا ورّ هجيني ساني طلت ربنا حضائي صلى آمين ورّ هجين طلت ربنا حضائي صلى آمين نما نما أبواب وصر ربنا حضائي آمين فإذا الإصلاح يبدأ من عند أنفسنا طلو طلني إبرائيك رسول الله عليه الصلاة والسلام تعرف إلى الله في الرخاء يعرفك في الشدة يا رب الأوروبي برد بيخم يروجين كي ربي سبيخ يا رسول الله عليه الصلاة والسلام طلني إبراء إيقنا لبوتن يتلتون لبوتن يدينين هو قنون لبوتن يعك ربي سبحانه وتعالى نره بربا جزت أوفن إبراء إيقنا نمني هقاني في إيفي طلع هقاني في خراء قاريك أبدا وان سلا دلق إنت ملكاه دندا هقاني في لبو في التعنين كوانا كنانين دلق جيد دلقو دندا وأما يوني في كفاتي في التهمي وان كان هندن ده هو قاي في التيمة خفاتي لمغض يوما من الأيام قياتكو سيناء جائبا وان تكا قاريد لأيدي الدنيا قوتو والقهو دندس وان كان أدوما لندل قيتوي في التيمنا انت لدكا بي أمريكا خيستي براقل سقل شنطم يفرنا فكا بي أمريكا خيستي باسا يابد وقا باسا يابد خرف فلتورا خرطيس يورو مركي أمتا قراجاهم حنكم عمات الدبا خان الله إنك بجم نساني وقا يسين دورة تيسة نمني لمي أمريكا تقضو في فل دورة خانة هاو برباد خينا جلا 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 خوض الددو خينا جلا جلا خوض الددو ورانا اتيامي أمان نقراج نما دورة هاو انت حسير ساني توقع سن اف دورة خاصة دوبة تيسة لولتي دي بلا مفتيسين دولارا قرآ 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 أمتا عدي فل دورة تيسة دورة خوض الددجاني برا قرآ سقل شنتمي أفر برا كل سجل جهادمي لما مجهادمي أفر كذا سببات هذه الدنيا قط مر جيسي فلمتة إسلل لولدة سبودا سري أمم تقرّجها مر أمم تقرّجها خبجة مقبول نجوا قل مفهم إسلل أنغو قطع أرجعته منا مري كذا سند بعض نيسي كسبب إسي تمر أمم تقرّجها خبجة مسونس موزيامي كيس والقامي سواب باسا قنات مرك أمني قرواتا خبجة مجيامي والقامي إسن لين عامكو قدارك يعني وانا خانا جنوه مات عمري دين تولي أكس وانتا كإبراني مدر يوجدت ربما انت ملكويت لما اللي انت ملكي السودان ديس إسن مرك أمتا سنيتي مرك إفين أيدي مرك أنا مبرو اللي ليس الناس فقط إلمنا ما قامت دافا قامتين وقا نبي الله سليمان وقال نبي الله سليمان بشام برباد وبا برباد دم روبا برباد دم متين كرر تيسى ربي يسي روبا خرى تجر نبي الله سليمان نما يسي انتيني لبا فمتني إبرا قلا جين دوبا سبحان الله الله أكبر نما يسي انتيني لبا فمتني إبرا قلا جين النملة تكون سببا للمطر
متيت سوابا من اللي بود أنت بشان عرقة انتهت دوبا فإذا أنا وأنت عين أنا في ذي وأسير دوبا إلما نماتي بدي فإذا العمل الدين واجب الجميع دين إسلامة يبدلبون دير كمنا ما هم داد إفي تلانين ما تنجون دير كمنا ما هم داد ربما بعض الناس قرين ما أقوم أبطاهم دانم نواهي ما سيدبادو دين التيامو دين ما برسيسو أوغم شيطاني أوغم علمائي قفزا لا رسول الله عليه الصلاة والسلام إسن الله نم نذكره خاص جرد تهاجي سجد إسن الله نم نذكره خاص جرد تهاجي سجد خلق يخان تهاجي سجد صحابة الرسول رضوان الله عليهم زمن إنساني خزا غفانيتما نقهاني وصوت آني دلس انقران ديماني قرد دابا كان نمون ندي جم غفاني نمون نمتقو غفاني رسول الله عليه الصلاة والسلام غفاني تاني قرد ويادي نمقا قرد رسول الله عليه الصلاة والسلام فول إساني لالي ورأي أدام فكاتي في الراغلة فلي أمكم أقرأكم إرق إسن الله القرآن بيغو إسنها إسن إمام هاته فقوم كسن إسنها أزان جاء الرسول عليه الصلاة والسلام لن تقول يا دي دم إساني خنن أكا ديمني قلني دعوة للرسول عليه الصلاة والسلام فإذا دوبا نمو هو أن بيغو نمو هو أن نقه نمو هو أن نبطر دين إسلامة يبدلقون دير كمان ما هم دادي دوبا يرى أما خيسا نمن وابرة دين هبت دين هبتيس دين تمساس خلان سبلا رأيون كبرى رفن ملك صحابة الرسول بيعفان بين ديمني بيعفقوا ديمني بيعفان ديمنا ديمني ترجمان بربادري أكس الدين كيساتورا نما دبي إسانيهم نما دبي إساني أفان سنتيه كبربادني دعوة موتتت كيساتورا وأما نزدوبا إثموكا وأنا روحنا شيء كرما في سادة مجردو نجد من جدك نجد تبي نهون دا تركا ما كمان أبي أقرب من هذا جو نهون دا تركا ما كمان أبي أقرب من هذا جو يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد يا رب سبحانه وتعالى يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد لبم برهمان الخير ليها لا تجي يعني دوتي عمر النفتي مو يوم النفتي برمو إفتاني بيخو اندن جاي حكم هنداغ ينبغي أن يكون على استعداد حكم هنداغ قبايا دهاني ديمو برباجز وقاي قفاها دهاني ديمو برباجز أحد من السلف لم تكو صلاف الرا هدو عبادة قولة مقال إنسانة رابة هدو عبادة قولة يا عبرو وصو دوتي برس النفتي جاني عبادة هنگ قوتو فنر هنگ إداتا جاني والله هنگ قوتو فنر وانتا كواني إدا هنگ قبو جاني أني أبغيه أبايا تهيت مدي مجرا أبغيه كرفا هيت مدي مجرا هنگ كنر وانت كواني دو إن كبو جين دوب سلام دوب فإذا دوب يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد لهندي إيرو هنگ من دين إسلام خناب دلقي هنگ من دين كنن نما يامي هنگ من إفيقيا در كمن الرجل برد نما قيسو جرا حاسبوا أنفسكم قبل أن تحاسبوا وزنوا أعمالكم قبل أن توزن أصابوا يان قرنا هندونة نمو يهرأي قرة برباجز أصابوا يان إني مدار مندونة نمو يهرأي مدار برباجز عبد الله بن مسعود رضي الله عنه أكده نملك يا إذا خيست واسدهن قمن نملك يا إذا خيست واسدهن قمن كقلبي إذا بكسدهن جران قلبي يا ربي لكني جاء ربي آخر نملك قلبي هنكبو يا عبد الله المسعود ما لي يا عبد الله المسعود جنان تقفى كبك ترادي فعالة قلبي فيه هنكبو كبو يوم فعالة قود ربي قود هنكبو يا ربي عن قلبي هنكبو ناخني جاء ربي آخر أتوني قنم خنان ديرو على الراخي هنكم كن يكو عالة ربي دبسي منابين ربما دوبا إن أزاعان الرافرة متزاد الكبرة فول متقى وهاتات وحمدن كتب بسي بيدوبا خلن مفا نمني خباتا ايه لبو فيهم كرتين نمني خباتا ايه لبو فيهم كرتين ايرو همجمين انينكم دي خيري دلقة همجمين همتو دلقة دي خيري دلقة التي ادعى ربي فارمجا همتو مو يا ربنا على رمجي خيف الله نكاهم ديمي نمني كن اللي دوبا لبو فيها كرتو جيدي فإذا دوبا ورى لبو فيه كرتو ربنا هذا آمين ايه ورى لبو يا بروس اني لبو فيه كرتو ربنا هذا آمين الإمام الشافعي رحمه الله إمام الشافعي
رحمه الله وياكم في مرض موته إسافة يدبى دعا إساك سجن التلفاني كيف أصبحت يا إمام يا إمام الشافعي أكم وويوتي أكم أدنا فتاج يعني قابل. ويستعرض الإمام الشافعي أمامه موقفا عظيما إمام الشافعي وأن دبتونهم دع قرسته تبقى يدر في دوبة يا إمام الشافعي كيف أصبحت أكم أدنا فتاج النان أصبحت من الدنيا راحلة ولإخواني مرافقة ولسوء أعمالي لاقية وعلى الله واردة ولا أدري أروحي تصير إلى الجنة فأهنيها أو إلى النار فأعزيها. ثم أنشأ يقول ولما قسى قلبي وضاقت مذاهبي جعلت الرجاء نحو عفوك سلما تعاظمني ذنبي فلما قرنته بعفوك ربي كان عفوك أعظما. أكرج إمام الشافعي رحمه الله يا إمام الشافعي كم قلم فتجلين أصبحت من الدنيا راحلة ما النجافة الدنيا الرافعة تنجرى قلم فئة إنساتي قلم نتي يكون قلقل دنقها في إنقوهم بينك إمام الشافعي رحمه الله. ولسوء أعمالي ملاقيا دلقا همتوتي يكنكن مهالتهن قلم فتجلين وعلى الله واردة رب الركن دي مجر رب الردفو دي مجدو ولإخواني مرافقة أبلي ينكي يا قداري خال الدنيا خيست وجنجلو برادي مبقرم فرد جيدو وبرادي مديما دو قلقل وخناه نيب جيدو ولا أدري أروحي تصير إلى الجنة فأهنيها أو إلى النار فأعزيها. روح دي تنقر جنة ريتيت جمت جيسمو موديرو إبت ريتيت كازياء سيق لا عدهم بين جي إمام الشافعي. ولما قسى قلبي وضاقت مذاهبي جعلت الرجاء نحو عفوك سلما تعاظمني ذنبي فلما قرنته بعفوك ربي كان عفوك أعظما. يا رب جعي ربي ساق عددهم ولما قسى قلبي يا ربي قلبي انت يا نغبيتي أكبر بادو ذرنا الأمنان وضاقت مذاهبي خرانا ديمهن دي نتربتين نتركنان جعلت الرجاء نحو عفوك سلما فلا برو دبيت سلما خجل لا يموتك كما خيخايا يا الله جد أكد ليك يا أكد همينك يا أكد دين الله فقاتوك يا أكد ترسماك يا رحمتك أنك جنجس جد. ولكن قل لعبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا. جدت مخنا يا دجد تعاظمني ذنبي فلما قرنته بعفوك ربي كان عفوك أعظم. سبحان الله دليل دي ندي قدتي على رمك يتم والبرك عبيه وقال أكي دليل دي والرحمتك ينكد الجسومتي على رمك يتم دليل يرى قد عليتم في يا ربي سخجيلة يا ربي نبيه ورا رحمة ربي قد ربي وعدائه آمين. دبي إمام الشافعي قال تنا تنوف الله قد ربي وعدائه آمين. تنوف الله قد ربي وعدائه آمين. تنوف الله قد ربي وعدائه آمين. إيه حتى إمام الشافعي كان تورى يبقى ربي وعدائه آمين. فإذا حقي لبوه في تنتي الآن أرتحل عمن فعلت عمن ديما جعني إفتهم برباج سالة حقي لبوه هم قد اندهم خيري جراقا خيري دلقا عمن فعلت ديما جعني أراكم برباجسة أكا إمام الشافعي كانت تفتهم برباجسة يوما من الأيام وياتك سيناء جائبة قمة دروقة جاخنا والقبر خانديني دلقون در كمنا مهمداتا ونغفت أحد من الأئمة لما تقول در إمام الله وكان له ولد مجاتك ونمنكم إمامتنا في مجانكم ويا جمعا جرهن جمعاتكنا قبهانيتي كتابة نما رافسا دعوة مسجدة قرام قفامتي قبهاني قرار ديماني كتابة كما قجل لون ميامو نما رافسا قياتكو قبنا روباجرا مجانكو يا جمعة قبها يا ولد يا والدي يا أباقية اليوم يوم الجمعة ولنا وظيفة عظيمة قيامكو يا جمعاتي دلقا قدامنا حيا بنا خير جهن أبايسا إمامتي إلما كسيس الهندا ربها خير آمين ورأي في علمته عباب إلما كسي رب الوعاون آمين وقاتنا جئين
أباني ذا يا ولدي اليوم بر يا مجاغي يا لقبن هم تورا هرهن دن دن ينور عريس جين يا والدي في هذا البرد كم من ذاهب إلى النار بيوم أبنا خنا خيسا كعب الدعوة سيد دي مجرومي قدم يا أباقي يلتم يكنا جتاني فتفاجع الوالد من ولدي أبان كل علمه إذا خنا الرارفة قروا أبان دي مهمفين يا أباقي يو عدي دي مهم بربا أن ناد دي ما خطابنا كن جين خطابنا كن جين وعد له الولد والد كتابا أبانكم كتابة دكو إذا خنا كتابة خنا فرتيك أبان وخنا كيسا نماهراته وصو ديمي خنا ردعوا وليه كتابة خنا نماهره كتاب نتوقو هر كيسات تهبه دي وكا كتاب نتوقو هر كيسات تهبه كتاب نكون الطريق إلى الجنة خنا جنة نما كيس جا إيه يفنك النجاية بتعمل كتابي برباد نما خنوه نلبه منا توقو يبترد تردي منا سلقيته هلا يترده حقا هلا يترده نم ندفع أسباهو دي إن شاء الله قفته نم ندفع أسباهو دي النان هاتي من سني جارسي رادوه علمو اتحابه علمو نموجهن قد سربته مخاقايا واخايته بدوخايته حاجة والهرته افنسو فيرو ايكا تجرد نما هلا اترده وقارا جيسه اين من ندفع انترانون ايكا جارسي ديادوه نم نترفو لبه وانتا نلالتن دي بيجته بوته دوبا هلا بند حقا هلا بند مجان اتساقته يا أماتي يا ربنا العسجالته مي هو كتاب خنا دبسي جين هادي اون سنتتي عمان دني اون سنت مي دبسي دين سمبو دو هجي كي يراو وتجد هو قاد بنت دوبا الطريق الى الجنه يا كتاب خراج الجنه ما كيسجا ركون الدنيا ان ترتو نمتيم الرجال الجنه نمتيم عذاب ربي جبارا نمتيم ورب بيرجو نما جالا نمتيم فترى جعت عن عملها وامر الدرع توبه ديبته اذا انا ندوب اكمل انت هجرا جدة وقسم العتوبة دي بتدوره طربانا كذي مسجد العيد إمام ندعوا وليه هو قائد رابه يا دخل ندعجين في صلاة بودة هر كبابت عيادة انت أبو سنين قلت انفتو في راية أنا أفهره لك هذا فني فتيه قبا يا مجان تقولانا ترى لي كتابنا كله كتابة هو قائد في دبسو كتاب نكون متعن سكي سكرة دبتا خنابين دعر رام إذن ترى أول شيء كتابة خنانا يعتدني هدو قلتو ما جدت الله أكبر الله أكبر أبر فتي من بر راقت وطالي مجايسا إذن قبيلهم قتي يا مجاقية سطر من القبض عنا عن إمامة متي سيت إماماني عنده ربما دلقان دي قولو تكتي إتن كنن دع جلانا ما قولتو من ملا عذاب جلانا ما قولتو من فإذن العمل بالدين واجب الجميع ديني دلقون خرب يقول دي كمان ما هم دال إن شاء الله ذا عن جيسي أنا بسر الله ورنوان تبتي بنا غير ربي يدور ربنا وعدالي